عندك ما عندي داري في تونس معناتها جو سوي نوت تونيزي معناتها الكونتاكت صارف معناتها فاسيلمون معناتها سيتي يوسف العميلي هو سيتي لو ديريجون اللي كنت كي كنت في الكلوب افريكان il a fait du très bon boulot au club africain ça s'est très bien passé donc quand il est revenu il a pensé à m'appeler donc il venait le contacter facilement j'ai pas beaucoup réfléchi c'est les 6 mois limite à sauvetage le club africain il était dans une période difficile mais il peut renier ça il peut contester ça peut-être que les gens ils sont bonnes avec Kibir ou la chose bon déjà il a 30 ans Mais j'ai commencé très tôt, j'étais dans l'équipe nationale de Tunis, avec Roger Lemaire et Nabil Maloul, qui était l'adjoint, à 17 ans, j'ai la première sélection, donc c'est pour ça, parce que l'Abed, il pense peut-être que je suis vieux. Mais sinon, j'ai 30 ans, j'ai encore beaucoup d'années devant moi, Inch'Allah. Tu gères un match pour le coup ? Voilà, j'avais beaucoup de retard sur les salaires. J'avais peut-être 8 mois fait les salaires, au fil des tranches, sans raison, ils viennent te dire, on n'a plus besoin de toi. Alors que quand t'es là, au dernier moment, Slim Riyah me dit, tu viens, tu veux prolonger, mais t'oublies l'argent que le club africain te doit. C'est pas possible, tu peux pas. Déjà, ok, il est ferme. Haja les sardes, Kenti, Sardiniennes. Mais bon, comme je te dis, c'est une page qui s'est tournée. Il y a un nouveau projet qui s'installe au club africain. كان ما جاوش معناتها الجمهور معناتها وقفوا مع الجمعية توا معناتها في الفترة هذه جو بونس معناتها كو سو ريت ان غرو كو دور بور كلوب افريكان توا الجمهور وقفوا مع جمعيتهم عندي انا سي اكبر جمهور اللي ريتو في حياتي ونكورت انا ومن بعد جو سي با في البلدان الاخرين اما عندي انا معناتها الحب معناتها لامور دو مايو عندي انا اكبر من الانتر معناتها سي ان تروك كو جو دي سانسيرمون افيك تو سانسيريتي اكبر من الانتر كي ترى عباد معناتها ils sont pas bien معناتها toute la semaine على خاطر الكوب خسرت ما يصيرش حتى في الانتر عام شامبيونا معناتها كي وقت خرجنا من غير اللي كان فاكر في جرجيس خرجنا من جرجيس وحتى الايروبور وحتى في تونس معناتها il y avait des supporters on a mis au moins 2 heures et demie pour arriver à l'aéroport m'ta Gafsa je pense qu'on avait pris ou la Gerba ou Sennel Tunis tout le monde nous attendait à l'aéroport vraiment c'est des beaux souvenirs que j'ai avec le club africain Inch'Allah pourquoi pas les revivre encore أول ديربي اللي لعبته ماركيت فيه معناتها سي دي بون سوفونير بور موا كل بوند معناتها اللي تي امبورتون معناتها وقتها 2015 On avait des matchs difficiles, il y avait l'étoile qui était proche de nous. Donc tout but était important à Bontou Fidel Bion, c'était le plus beau but. Coupe du monde, mais ils sont passés au deuxième tour au Tunis. Bon, c'est des grosses équipes, certes l'Angleterre ou la Belgique. Bon, hâte le Panama, mais j'ai entendu qu'ils ont réussi à éliminer les États-Unis. C'est un grand pays du football. Donc l'Angleterre et la Belgique, c'est des grosses équipes, mais toute la Coupe du Monde, tu retrouves pas des matchs comme ça. Quand une petite recherche mondiale, c'est pour aller jouer des matchs comme ça et pour aller chercher des résultats, sinon je me termine là-dessus. C'est bien. C'est un des meilleurs choix que j'ai fait dans ma vie, alhamdoulilah. Arsou, ça donne la stabilité dans ta vie, ça donne beaucoup de choses de positif. La baraka, Inch'Allah. باهي شوطة قصيرة لهيثم دونك برافو زميلنا محرز برناس اللي تقريبا فما برشا صور خذيناهم المونتاج اللي عامله هو بالنسبة للتيجاني بالعيد دونك كيما قاعدين نشوفوا الهيئة المديرة بالنسبة لمروان حمودية والمسؤولين الجدد بالنسبة للنادي الإفريقي قاعدين قايمين بالواجب وقاعدين عاملين خدمة كبيرة برشا وحتى الريزولتا شفناه قاعدة تتبع بالنسبة للكلوب الأفريكان اللي ربح النادي الصفاقسي ويظهر لي بدا يبعد من المناطق الأخيرة وأكيد هكا يظهر لي نتهناو على الكلوب اللي هو في أيادي آمنة تقريبا باهي برشا عبد وي تيجاني بالعيد سي اون فالور سور معناها ولا ملاعبي به انا من الناس يقنعني معناها رجعت التيجاني بالعيد جايه في اطار استراتيجي معناها الكلوب افريكان
من ناحيه التقليص في حجم الديون، نعرفوا التيجاني بالعيد يحب برشا فلوس من الكلوب الافريكان من الهيئه السابقه، وفي الاتفاق مع رجوعه تنازل التيجاني بالعيد، وهذا لازم يتقال وبرافو عليه، تنازل على المستحقات هذه مقابل انه جدد عقد معنا بمعلوم معقول زاد كيف كيف راعى فيه ظروف النادي الافريقي. ثم النادي الافريقي قاعد يلنصي في ملاعبيه صغار، الملاعبيه الصغار هذوما حشتهم دي جوار كادر كيما تيجاني بالعيد باش يعاونوهم على التاقلم والانسجام مع وضع الاكابر. اكيد جدا انه تيجاني بالعيد بتجربته في الخارج الكبيره برشا، نعرفوا تيجاني بالعيد تكون في مركز التكوين نتاع الانتر وما ادراك معناها في ليزابيسي نتاع الكره واخذهم على قاعده، مع انه يعرف الكره التونسيه. جو سيبوز انه رجعته هو مش تعاون برشا النادي الافريقي على، وهذا الهدف الاساسي الافريقي، تكوين فريق للمستقبل، لان النادي الافريقي امام فرصه سانحه السنه لو كان يضيعها ما عادش ترجع له، فرصه لتكوين فريق. علاش؟ النادي الافريقي بريسك خرج من البطوله، تنحى الضغط نتاع يلزمنا نربحوا ونهزوا اللقب، هذه احسن فرصه للنادي الافريقي باش يعاود يكون فريق باش العام الجاي ينطلق في ثوب فريق بطل.